واہ واہ۔ اکھیں دیاں پپلیاں بݨا ٻوہاری، میں اوندا رستہ صفا کریساں۔ آہا، کیا کہݨے۔ اکھیں دیاں پپلیاں بݨا ٻوہاری، میں اوندا رستہ صفا کریساں۔ جے کاں دے کرکݨ تے آ ڳیا تاں قسم خدا دی حیاتی ساری۔ واہ۔ میں کاں دی احسان مند رہساں، میں قوم ایندی کوں دعا کریساں۔ اور میں خوب گھر کوں سجا کے مذنب سچیندی ٻیٹھی ہاں اپݨے دل وچ۔ واہ۔ اے ایویں ہوندے ماحول گھر دا، اوں آکھیا چا تاں میں کیا کریساں۔ کیا کریساں۔ السلام علیکم دوستو، ہک تازہ غزل پیش خدمت ہے۔ واہ واہ۔ میں رڄ دروہیاں ݙتیاں ہامی۔ واہ۔ تیں میکوں رڄ سہایا ہا۔ واہ واہ۔ میں رو رو پیر پکڑے ہن، تیں ول وی نہ الایا ہا۔ واہ راشد واہ۔ تیکوں کوئی آکھسی ان جو تیݙے رستے تے کھڑ سک ڳئے۔ تیݙے رستے تے کھڑ سک ڳئے۔ واہ۔ تیکوں کوئی آکھسی ان جو تیݙے رستے تے کھڑ سک ڳئے۔ واہ۔ جیکوں سکھݨا اشارہ کر تیں رستے تے کھڑایا ہا۔ واہ راشد واہ۔ مہربانی۔ میں دل ݙے کے گدھن تلخیاں، خسارہ صاف ظاہر ہے۔ واہ۔ میں دل ݙے کے گدھن تلخیاں، خسارہ صاف ظاہر ہے۔ میں ہݨ روواں تاں کیوں روواں، میں سودا آپ لایا ہا۔ واہ۔ میں ہݨ روواں تاں کیوں روواں، میں سودا آپ لایا ہا۔ میں اڑ اڑ کے الینداں تاں میکوں توں یاد آ ویندیں۔ میں اڑ اڑ کے الینداں تاں۔ میں اڑ اڑ کے الینداں تاں میکوں توں یاد آ ویندیں۔ میں پہلی وار تیݙے نال اڑ اڑ کے الایا ہا۔ آہا، مرشد شعر ولا پڑھساں۔ مہربانی سئیں، مہربانی۔ میں اڑ اڑ کے الینداں تاں میکوں توں یاد آ ویندیں۔ واہ۔ میں پہلی وار تیݙے نال اڑ اڑ کے الایا ہا۔ واہ۔ وݙیاں آساں تیݙے در تیں میں گھن کے آیا ہم مذنب۔ وݙیاں آساں تیݙے در تیں میں گھن کے آیا ہم مذنب۔ واہ۔ تیں جھݨکاں ݙے کے ٹوریا ہا، تیں میݙا دل ݙکھایا ہا۔ واہ۔ میں رڄ دروہیاں ݙتیاں ہامی، تیں میکوں رڄ سہایا ہا۔ واہ۔ میں رو رو پیر پکڑے ہن، تیں ول وی نہ الایا ہا۔ راشد، ہک ٻی غزل وی سݨا ݙیسو، جیڑھی سݨیندے پئے ہو۔ ہاں، ہک ٻی غزل ہے دوستو، جو ول ونڄݨ دا جے ناں وی چاتا، میں جان قربان چا کریساں۔ ول ونڄݨ دا جے وی ناں چاتا۔ ہاں، ول ونڄݨ دا جے ناں وی چاتا، میں جان قربان چا کریساں۔ واہ۔ میں آپ تے اے ستم کریساں، میں اوکوں نہ الوداع کریساں۔ واہ۔ اوندے آوݨ دی ݙس ملی اے تے میں وی منت منی کھڑی ہاں۔ واہ۔ میں ݙو رکعتاں نماز پڑھساں، میں شکر رب دا ادا کریساں۔ واہ۔ اور میں ݙو رکعتاں نماز پڑھساں، میں شکر رب دا ادا کریساں۔ اے کوئی ݙساوے او کیرھے ویلھے تے کیرھے رستے دے نال آوسی۔ واہ واہ۔ اکھیں دیاں پپلیاں بݨا ٻوہاری، میں اوندا رستہ صفا کریساں۔ آہا، آہا، کیا کہݨے۔ اکھیں دیاں پپلیاں بݨا ٻوہاری، میں اوندا رستہ صفا کریساں۔ جے کاں دے کرکݨ تے آ ڳیا تاں قسم خدا دی حیاتی ساری۔ آہا۔ جے کاں دے کرکݨ تے آ ڳیا تاں قسم خدا دی حیاتی ساری۔ واہ۔ میں کاں دی احسان مند رہساں، میں قوم ایندی کوں دعا کریساں۔ آہا، آہا، شعر ولا پڑھساں۔ مہربانی سئیں، مہربانی۔ جے کاں دے کرکݨ تے آ ڳیا تاں قسم خدا دی حیاتی ساری۔ واہ۔ میں کاں دی احسان مند رہساں، میں قوم ایندی کوں دعا کریساں۔ واہ۔ اور میں خوب گھر کوں سجا کے مذنب سچیندی ٻیٹھی ہاں اپݨے دل وچ۔ واہ۔ اے ایویں ہوندے ماحول گھر دا، اوں آکھیا چا تاں میں کیا کریساں۔ کیا کریساں۔ اوں ول ونڄݨ دا جے ناں وی چاتا، میں جان قربان چا کریساں۔ مہربانی۔ شکریہ دوستو، بڑی مہربانی، تساں ویڈیو کوں شیئر کریسو۔ راشد صاحب، تہاݙی وی کمال مہربانی۔ دوستو، تلے کمنٹ وی کریسو، حوصلہ افزائی وی کریسو۔ انشاءاللہ زندگی باقی۔